مٺي ڏي هلياسين اڃا ياد هوندئي. مٺي ڏي هلياسين اڃا ياد هوندئي گڍي تي گهمياسين اڃا ياد هوندئي. اسلام عليڪم دوستو پروگرام سر نسريا پاند ۾ ڳوٺ ٻانڌو کان چندن ڪمار راڻاڻي جو انتخاب نوجوان شاعر جگديش ڪمار ناجاڻي سوڍا جي بهترين شاعري مٺي ڏي هلياسين اڃا ياد هوندئي. مٺي ڏي هلياسين اڃا ياد هوندئي گڍي تي گهمياسين اڃا ياد هوندئي. بهارن جي موسم پي گنگنايو ڀٽن تي پي مورن نئون گيت ڳايو. ڀري يار ڀانڪر ڪندي ڀوڳ چرچا ڏنا چهڪ جاني اڃا ياد هوندئي. مٺي ڏي هلياسين اڃا ياد هوندئي گڍي تي گڏ گهمياسين اڃا ياد هوندئي. ڀٽن ۽ دڙن تي هيا گاهه ساوا، ڄارن ۾ وجهي ٻک ويڙهيل هئا گولاڙا. وڻن جي به ساوڪ ڪيڏي سٺي هئي، وڳا پي پري کان ڌنارن جا واڄا ٻڌو هو چڙن کي اڃا ياد هوندئي. مٺي ڏي هلياسين اڃا ياد هوندئي، گڍي تي گهمياسين اڃا ياد هوندئي. اڃا ڇا ٻڌايان، ننگر ڏي هلياسين، جهلي هٿ ۾ هٿ ڪارونجهر گهمياسين. اتان ڪاسبي کي نهاريندي جاني سڌا ڳوٺ پنهنجي آهي تي پڳاسين. ڪٽي رات سوڍا اڃا ياد هوندئي. مٺي ڏي هلياسين اڃا ياد هوندئي. گڍي تي گڏ گهمياسين اڃا ياد هوندئي اڃا ياد هوندئي.